نزاناں مارا گوں چی سازش بیگے۔ بلوچ بالکل سرپداں کہ اے پلانے، اے سازشے۔ یک نیمیا تو مارا پہ ہما درستیں چیز کہ مئے حقاں، آیاں چہ مارا بٹی پلتا، تیاب پلتا، بارڈر پلتا، روزگارے، تعلیمی ادارہ چک رواں واناں، آیاں تو چست کنے، بیگواہ کنے۔ بگوشے شیم۔ آیاں تو بیگواہ کنے، آیانی لاشا دور دے، بلے منشیات آزاد ایں۔ منشیات ہرچے بکاں بکاں۔ اے چیک پوسٹ، اے چیک پوسٹ کہ حق دو تحریک ءَ گوشتہ مئے تذلیل واسطہ کہ تو جتگاں، آیانی خلاف ہمے چیک پوسٹاں شمے پونز چیرا چہ ٹن آئی ٹن منشیات آئیگیں۔ اے منشیات ہمے شکل آئیگا، اسٹیشن دیما اوشتاتگاں۔ پولیس ءَ گوں ہور، پولیس ءَ ہم، پولیس ءَ باز وہدا لہتے مردم گپتا، منشیات فروش، بلے آ منشیات فروشاں کارڈ گون بیتا۔ چے؟ کارڈ پیش داشتا، ما پلانی مردمے۔ شرم کنگ لوٹی آ ادارہ ءَ، منشیات فروشانی مردم کہ بلوچ تباہی باعثاں۔ ادا نسل کشی کنگا آ تئی مردماں۔ ما سیدھا تچکا تچک گوشاں، عوام ادارہ آں کہ تیوگیں بلوچ عوام ہلوتی کنگے نہ، بلکہ جہراً علی الاعلانیہ یک دگرا گوں دیوان کنگا کہ ادارہ ملوثاں منشیات فروشیا، بلوچ نسل کشیا۔ اگر نہ شما ملوث نہ، گڑا کاروائی بکنے، شما وتی ناکوزت مکنے، شما زاماتا شما داشتگاں، شانی دست پادی نی کتگاں۔ ایشاں میری نمبر پلیٹ شما جتا، اے گوادری گاز ایشاں مان بانے دلالاں کہ وتی قوم ءَ، وتی نسل کشیا کنگا مخلوق ءَ ورنایانی۔ اے شما معتبر جوڑ کتگاں، چوشیں معتبراں بلوچ بے ایشاں بے بھی نہ کن۔ مرچی اے مئے دھرنا یک ایجنڈا یے، یک نقطہ یے سرا اے، آئے منشیات۔ اے عجیبیں ملکے کہ ادے مہلوک درائے کہ مئے نوجوان، مئے لخت جگر، مئے چک تباہاں، برباداں۔ اے منشیات اڈا، اے چونیں نظام پاکستان ہے؟ عجیب نظام ہے اس پاکستان کا۔ یہ نظام، یہ پاکستان، یہ ریاست مجھے پانی نہیں دے سکتا، مجھے بجلی نہیں دے سکتا یہ ریاست پاکستان۔ ہمارے ہاسپٹل میں پیناڈول نہیں دے سکتا یہ ریاست پاکستان۔ میرے بچوں کو اعلیٰ تعلیم نہیں دے سکتا، میرے نوجوانوں کو روزگار نہیں دے سکتا، لیکن یہ نظام میرے نوجوانوں کو کرسٹل اور شیشہ دے سکتا ہے۔ ہزار لعنت ہو اس نظام پر، کروڑوں لعنت ہو پاکستان کے اس نظام پر، جو مجھے پیناڈول تو نہیں دے سکتا، لیکن کرسٹل اور شیشہ دیتا ہے۔ میں کروڑ لعنت بھیجتا ہوں اس نظام پر۔ پاکستان نظام لعنت، لعنت نہیں۔ پاکستان نظام لعنت، لعنت نہیں۔ چونیں نظام ہے؟ اسپتال پٹی ہے نے، اسپتال پٹی ہے نے، بلے کرسٹل دا۔ تو واجہ نے دوستو بھائیو، یہ کرسٹل اور شیشہ کہاں سے آ رہا ہے؟ ہم سے تم پوچھتے ہو، کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو؟ کبھی اپنے دلالوں سے، بلوچ قوم کے غداروں سے، ہمارے نوجوانوں کے دشمنوں سے، ہماری ماؤں اور بہنوں کی سکون چھیننے والوں سے تم نے کبھی پوچھا ہے تم کرسٹل اور شیشہ کہاں سے لاتے ہو؟ اس لیے کرسٹل اور شیشہ بیچنے والے دن کی روشنی میں، دن کی روشنی میں یہ اڈے چل رہے ہیں، دن کی روشنی میں۔ یہ منشیات کا گندا کاروبار دن کی روشنی میں ہو رہا ہے۔ اس میں پولیس کے بھی کچھ لوگ ملوث ہیں۔ فقیر کالو میں نور بخش نام کا سابق ایس ایچ او، اس کے گھر میں منشیات بک رہا ہے۔ اور یہ نور بخش اپنے گھر میں اپنے بیوی سمیت منشیات بیچ رہا ہے۔ یہ نور بخش نام کا ایک پولیس ملازم اپنی بیوی کے ساتھ، ایسا بے غیرت ہے نور بخش، اپنے بیوی کو منشیات کے لیے استعمال کر رہا ہے۔ نئی بخش نام کا، نئی بخش قانون پولیسی مردم ہے، یہ نئی بخش کے پتہ لکھتے کہ رے لقب قانون، او بٹا تے گوتی قانون نا۔ موٹر سائیکل سرا، موٹر سائیکل سرا شراب سپلائی کا، اور نئی بخش تو بھی بمرتے نہ چترا۔ ڈورا بابا گئی، ڈورا منشیات اڈا چلگایا۔ مونڈیا، مونڈیا و منشیات کاروبار ادا فیکٹری ہے۔ فقیر کالونیا منشیات و ہمودا جوڑ بی۔ فقیر کالونیا لاتے اسلحہ بردار مردما، ہما اسلحہ بردار مردمانی پیرے تا منشیات کاروبار بی۔ اے اسلحہ بردار کئی پتہ براتا؟ اے کیا؟ اچھی منشیات، جو بھی منشیات کا کاروبار کرتا ہے، کرسٹل اور شیشہ کا کاروبار کرتا ہے، وہ بھی ایسا وی آئی پی پروٹوکول دیتے ہیں، جیسے پاکستان بنانے میں قائد اعظم کے ساتھ یہ تھے۔ جو سب سے بڑا پاکستان کا ڈنڈا گاڑی میں لگائے، سر پاکستان کا جھنڈا گاڑی میں لگا دے، پھر کرسٹل لاتا ہے، شیشہ لاتا ہے، شراب لاتا، پاکستان کا جھنڈا لگا دے کہ محب وطن ثابت ہو جائے۔ لعنت ہو، لعنت ہو ایسے پاکستان کے محب وطن پر، لعنت ہو ایسے محب وطن کی سرپرستی کرنے والوں پر جو کرسٹل اور شیشے کا کاروبار کرتا ہے۔ جو کرسٹل کا کاروبار کرتا ہے، پاکستان کا محب، پھر کیا کہتے ہیں؟ فلاں میر صاحب بڑا محب وطن ہے۔ فلاں میر صاحب جو ہے، پاکستان کے لیے بہت قربانی دیتا ہے، کرسٹل بیچتا ہے، شیشہ بیچتا ہے، اور پدا یہ کرنل جنرل ہے، فلاں میر صاحب نے 14 اگست میں اتنا بڑا ریلی نکالا، بہت ہماری عزت افزائی کی۔ جستے نہ کہ میر صاحب، کہ تو 14 اگست ریلی کشت پیسہ کجام بیتگا؟ چونیں نظام ہے، کدی کدی ما سوچ وتی سرا دیوالا بجنے، خودکشی بکنے، چے بکنے، اے نظام ہے۔ مات گریوگایا۔ اینٹی نارکوٹکس ہے، اینٹی نارکوٹکس۔ اینٹی نارکوٹکس بنائینتگ منشیات داری۔ اینٹی نارکوٹکس منشیات کاروبار کنگا ہے۔ اینٹی نارکوٹکس جو بنایا گیا تھا کہ وہ نارکوٹکس کے خلاف کارروائی کرے گا، لیکن یہ اینٹی نارکوٹکس خود منشیات کا کاروبار کر رہا ہے۔ ماشاءاللہ، پر کوسٹ گارڈ رکشے پہ چار کارٹون گھی ہے، اس پہ تو کوسٹ گارڈ آپریشن کرتا ہے، لیکن رات کے 2 بجے لانچ میں کرسٹل ہمارے ساحل میں اترتا ہے۔ کوسٹ گارڈ صاحب، آپ اندھے ہو؟ کوسٹ گارڈ، رات کے 2 بجے گوادر کے ساحل پر، پسنی کے ساحل پر، سربندر کے ساحل میں، جیونی کے ساحل میں، اورماڑہ کے ساحل پہ منشیات اترتا ہے، منشیات جاتا ہے۔ کوسٹ گارڈ تم کہاں مر گئے؟ کوسٹ گارڈ کے جنرل تم کہاں مر گئے؟ کوسٹ گارڈ کے کرنل تم کہاں مر گئے؟ کوسٹ گارڈ گھی کے لیے بنایا گیا تھا؟ کوسٹ گارڈ کیوں بنایا گیا تھا کہ گھی پہ آپریشن کرے؟ اینٹی نارکوٹکس کیوں بنایا گیا تھا؟ ایکسائز، ماشاءاللہ، ایکسائز فرشتیانی ادارہ ہے۔ ایکسائز فرشتیانی محکمہ ہے۔ فرشتہ۔ مئے کہ ہمے ادارے نام گرگ و نام گرگ جی، گوشی پاکستان عذاب ہے، مئے ادارے ہم گو۔ ای پاکستان چہ مقدس ترا۔ بلے ما ہم یہ واضح کریں، واضح کر رہے ہیں، آج یہ ہمارا نوٹس دھرنا تھا، نوٹس تیاری نہیں کی ہم نے۔ اب منشیات فروشوں کے خلاف اب کوئی کمپرومائز نہیں ہوگا۔ جو ادارے I S I, M I, anti narcotics, coast guard, F C, army اور پولیس اور کوسٹ گارڈ جو منشیات فروشوں کی سرپرستی کرے گا، ہم اس کو چوکوں پہ گالیاں دیں گے، گالیاں دیں گے، گالیاں دیں گے۔ جب تک بلوچ زنگ رہے گا، جب تک مظلوم زنگ رہے گا۔ سینیٹ ءِ یک کمیٹی ہے، اینٹی نارکوٹکس کمیٹی، اور کہدہ بابر آئی ءِ ممبر ہے۔ سبحان اللہ، بگشے سبحان اللہ، سبحان اللہ۔ اینٹی نارکوٹکس کمیٹی ءِ ممبر کہدہ بابر بہ بی، ادا بینک ہے، ادا چہ شیر کے۔ مئے احتجاج ما شما سجیں کہ یک جاگہ ایں، مارا شمارا ہما مات ءِ ارسانی قسم ایں کہ وتی لخت جگراں روزانہ وتی لخت جگرا گندی چما ارس در کئے، مارا وتی ہما مات ءِ ارسانی قسم ایں، نی ما جنگ کنے، جنگ کنے، جنگ کنے۔ ما انگا پرامن ایں، ما آئین و قانون ءَ دست ءَ نزیریں۔ میں واضح کرنا چاہتا ہوں، منشیات فروشوں کے خلاف ہم قانون اپنے ہاتھ میں لیں گے، اپنا قانون ہاتھ میں لیں گے، ہم جنگ کریں گے، جنگ کریں گے، قانون ہاتھ میں لیں گے۔ وقتے کہ قانون منشیات فروشانی ہمیں پولیسانی دو نام گے، انگا ما نام نہ گتا ہو۔ ہما پولیس والا کہ شپا نشایا شراب وراں، آئینی نام ما نہ گتا۔ ہما پولیس والا بتا، بعد پولیس والا ست بعد است چون ہے ہو۔ باز چون ہے۔ ہمیں دوئے نام ما گے واجہ کارانی فرشتیانی۔ مزید بھی نام آ گریں۔ مئے کرا آ مردم آ زی گزروان ہمیں نوجوان گتا ہے، یک پولیس والے زی نوجوان گتا، ہمیں منشیات سپلائی کنگا۔ ہر وارڈ ہمیں نوجوان میدان تا آیا۔ کلاچ بھی، کپر بھی، نلینٹ بھی، دشت بھی، کلگ، پسنی اورماڑہ بھی، ڈور مونڈی و فقیر کالونی بھی، یا گوادر شہر بھی، یا جیونی و سمسر علاقہ با، ہر وارڈ ما کمیٹی بنائینے۔ مارا وتی ہما مات ءِ چمانی ارس ءِ قسم ءَ، وتی کماش ءِ چمانی ارس ءِ قسم ءَ، ما چین و آرام ءَ نہ وت نندیں اور نہ ادارہ ءِ کل کلنے۔ ما گوشیں جنگ ءَ شما جنگ ءَ تیار ئے؟ ما گوشیں جنگ ءَ شما جنگ ءَ تیار ئے؟ ما یک ہفتگے پولیس ءَ را دئے چکدا، یک ہفتگے گوادر، ضلع گوادر ءِ پولیس ءَ ما دئے، یک ہفتگے۔ اور گوادر ءِ علماء کرام بھی ما اپیل کتا، پدا شما توسط اپیل کنا، پورے مکران ءِ علماء اور شمارا گوں ہرچی منشیات ءِ کاروبار کا آئیے جنازہ یا کس مرو۔ ہرچی منشیات کاروبار کا، یک عالم دین یہ جنازہ یا موانینی، آ قوم غدارے، آ اسلام غدارے، آ اللہ غدارے، آ رسول غدارے۔ ما اشی واسطہ دعا کت نہ کنے کہ اللہ اشی معاف بکا، اللہ اشی دنیا و آخرت تباہ و برباد بکا۔ آمین۔ ما علماء کرام کہ ہرچی منشیات کاروبار کا بیری، آئی را غسل دوک بھی کس مبی، کس غیرت مند یہ غسل مدا، کچک کے گوما، کچک کے موتا کل کنک بے ہرچی منشیات کاروبار کا۔ اے منی گپا جنگے، شریعت گپا، منی گپ نہ۔ اسلام دین دشمن، قوم دشمن، منشیات فروش مجرم، آ عزت گوما قبرستان نہ رو، آ بے عزتی گوما قبرستان نہ رو۔ یہ اللہ و رسول حکم ہے، یہ اللہ رسول حکم ہے۔ انچو کہ یک بزرگے جنازہ بھی، انچو منشیات فروش جنازہ بھی، گڑا فرق چی بھی؟ بزرگے بھی آ مولانا جنازہ وانینی، یک منشیات فروش بھی مولانا، فرق چی بھی؟ تو ہی نہ تو یک عزت دا نا۔ سیرت و کردار اعلی مردم آ قبرستان گو استقبال رو، بدمعاش آ استقبال گو ما نرو، آست سوگ گو ما آ کس یہ جنازہ نرو، تاکہ دنیا والا بزانا کہ مجرمانی کس جنازہ نرو، مجرم تنہا رو قبرستان دفن با۔ تاکہ فرق بہ بی نیکیں مردم و بدیں مردم ء، تاکہ فرق بہ بی مجرم ء و غیر ء، تاکہ دنیا ء تا عبرت بہ بی۔ شما سجینا وعدہ زیرا، شما منشیات فروشانی جنازہ رہے، شما منشیات فروشانی جنازہ رہے۔ پد بے احتجاجا، ٹوکن احتجاج نہ، بلکہ ٹوکن نوٹس ہے۔ اے نوٹس ہے سرکارا، سرکار آگاہ بہ بی۔ مرچی ما ادا اتکاں، منی واجہ منا گپے، گوشی یک گواریا منا گپ جتا، گوشتی منی یک چکی، یکیں چکی۔ پچ تو ما رودینتا، گوانزگا نازینتا، مزن کتا، مرچی آ کستیں زندگیں لاش ترگیں۔ آ مات دلا چے گوزی؟ ادا کلانچ مڑاداریں بلوچانی بنجاہ بیتا، حیاداریں بلوچانی بنجاہ بیتا، چم، سورچم و سانڈیں بلوچانی بنجاہ کلانچ بیتا۔ مرچی کلانچ لوگ لوگ تو تباہ کتا منشیات فروشاں۔ ہر لوگا سئے نوجوان، چار نوجوان۔ بگوشے شیر۔ لعنتیں منشیات فروشاں۔ سرکار دستا منشیات فروش گرگ نہ باں، بلے اسٹوڈنٹاں چہ اسکاں یونیورسٹیاں چہ آئیں بیگواہ کاں۔ سرکار دستا منشیات فروش گرگ نہ باں، بلے طالب علماں چہ اسکاں لاشا دور داں۔ تو یک منشیات فروش یہ لاشا بھی دور دے نا، تاکہ مارا اوپار برو۔ یہ منشیات فروشاں لاشا دور نہ دے، تعلیم یافتہ بلوچانی لاشا دور دے۔ یہ کجے انصاف ہے؟ بلے ادا شمارا تفاقی لوٹی، یکجہتی لوٹی، تفاقی۔ شما تفاق بیتا نا؟ دو دوستاں برز کنے تاکہ دنیا بگندی شما تفاق ہے۔ شمے مستری چیز شمے تفاقی ہیں، شمے یکجہتی ہیں۔ شما تفاق بیتے، شمارا کس شکست دات نکاں۔ شما تفاق بچا، شما پرامن جدوجہد کنگے۔ اور مئے جدوجہد تا آخر تک پرامن۔ ما بئے نبیں، مارا شہید کنا بھی مئے عوام جدوجہد ہوتیگا پرامن بکاں۔ پرامن جدوجہد۔ جدوجہد مئے پرامن۔ ما وتی جدوجہد پرامنی ختم کت نکنے تو ہر چت کوشش بکا مارا تشدد نیما ببر، تشدد نیما ما نریں۔ مئے جدوجہد پرامن او ما وتی حقاں لوٹیں۔ انچو کہ ما پیسرا گو، آ فائل، آ معاہدہ مئے کواریں توکا، ہر بلوچی چادر تو۔